مکران کوسٹل ہائی وے ءِ سرا بزی ٹاپ ءِ نزیک ءَ بوزرے الٹ بوتگ۔ بوزرے الٹ بوگ ءِ سبب ءَ شاہراہ سرجم ءَ بند بوتگ کہ ایشی ءَ چہ مسافراں سک باز مشکل ءِ دیمپانی بوتگ۔ مکران کوسٹل ہائی وے ءِ سرا بزی ٹاپ ءِ نزیک ءَ بوزرے الٹ بوتگ۔ بوزرے الٹ بوگ ءِ سبب ءَ شاہراہ سرجم ءَ بند بوتگ کہ ایشی ءَ چہ مسافراں سک باز مشکل ءِ دیمپانی بوتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دئیگ ءَ ساجد نور۔ جی ساجد۔ جی، اے ویل مروچی بوتا، بنشون ءِ ردا مکران کوسٹل ہائی وے ءَ بزی ٹاپ ءَ یک بوزر گاڑی ءِ چپی بوتا کہ چرائی ءَ چہ مکران کوسٹل ہائی وے سرجم ءَ بند ایں، دوئیں نیمگ ءَ مزنیں کچے ءَ گاڑی اوشتوکاں ءُ گاڑیانی تہا سدانی کچ ءَ مسافر سواراں کہ آ پریشانی ءِ آماچاں۔ بنشون ءِ گوشگ انت کہ 2 کلاک ءَ چہ برز انت کہ روڈ بند انت، بلے کوسٹل ہائی وے پولیس یا دگہ کہ ہرچی سرکاری واکدار ادارہ استاں، آ انگت ءَ ادا سر نہ بوتگاں، چرائی ءَ چہ مسافر پریشانی ءِ آماچاں۔ جی۔ باز باز منتوار۔